خادم آباد بازارے اج تساں کی رش زیادہ نظر آئی ہوسی، ویسے وی بازارے چ رش زیادہ ہے۔ تے باقی ایک مسئلہ یہ ہے کہ اتھا جے روڈ پوری بنتی کونی ہے۔ غصہ کرنا آج کل۔ آج کل غصہ کرنا ہے ہمارے پر۔ باقی اج اتھا ایک نویں ورائٹی آئی ہے جی، چنے چاول، صبح نا ناشتہ۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، وائٹ چاول ہے، نال ہے چنا۔ اے ماشاءاللہ اتھا پاپا ہور لائی رہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا ہے سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت فیر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ موسم جیہڑا ہے جی اج دھپ آلا ہے، صاف ستھرا موسم ہے۔ کافی دیہاڑیاں سوں بعد اساں کی اے موسم تکنے آستے لبھا۔ نہیں تاں روز ہی بارش ہونی سی ہے، روز ہی بارش ہونی سی ہے، روز بارش نی وجہ سوں تساں پار چیک کرو، کاہ نی صورت حال، کاہ اس ویلے میں صحیح پکی گیا۔ تے تھیا وی بروں ہے، تے اے پکی جانا تے فیر بنی جانے ڈنڈے، فیر کھانے نے قابل ہی کوئی نہ، نہ اس نی ٹوک ہونی ہے، تے نہ ہی کاہ کمے نا ہونا۔ باقی اے دا نیچے تساں چیک کرو، گائیں واسطے اساں اتھے جگہ کری رہے ہاں پکی، کیاں کہ اتھے ہونا ہے چکڑ، تے گاں اتھے بہنی وی کونی ہے تے کھلنی وی کونی ہے۔ تے اے اساں جا ملبہ پٹی تے آندا نا، اے اساں او دیکھو پاروں پٹی تے آندا ہے۔ کمرہ اساں اپنا سٹی اوڑیا۔ پہلے ڈھینے آلا سی تے بارشاں وی کافی ہوئی دیاں سن تے اساں آخیا اسی آپو ہی سٹو ہے، اے نہ ہوئے بارشاں ڈھئی پے تے فیر ہور کوئی کم ہوئی جائے۔ اس تو بہتر ہے کہ اسی آپو سٹو ہے، کچھ اندروں نکلسی تے تھیا نا۔ تے جے آپو ڈھئی پیا تے فیر کچھ نکلنا وی کونی۔ اسی سٹیا ہے، اس نے اندروں اے دا تیار گاڈر نکلتے، باقی جیہڑا ٹوٹا شوٹا نکلتا، او اساں اے دا نیچے لائی اوڑیا، تاکہ گاں آسانی نال بہی تے کھلی کنے۔ کھماں نی تساں صورت حال چیک کرو، کھماں وی اس ویلے میں فل ریڈی ہوئی آواں، دانا شانا انہاں نے اندر پینا شروع ہوئی گیا۔ کھماں نا ہن سائز کلیئر ہونا پیا، پہلو تے ٹنڈرے سن، ہن کھماں بننا شروع ہوئی گیا۔ تے ہور 10 دیہاڑے گزرے نا تے انہاں نے اندر دانا وی پکا ہوسی ہے تے کھم پکانے نے قابل ہوئی جاسی ہے۔ پپیتا وی اپر سو اپر جانا پیا، پر اس نے نیچے کچھ وی نہیں لگنا پیا۔ او نکے نکے پپیتے، او وی کچے، کھانے نے قابل کونی ہے۔ جا پکا ہوسی ہے، پچھے جا میں کھوئی کندا سی ہے، تے کنی گیا ساں گھر۔ اس ویلے میں آئی گیا جی خادم آباد روڈا پر۔ تے پچھلے دن روڈ خراب ہوئی سی ہے، تے دوبارہ اسی کی بنایا اس نے، تے راستہ اس ویلے بند سی ہے۔ ٹرالیاں کھلتیاں ہوئیاں سن، تے ٹرالیاں انہاں سائیڈ پر کیتیاں۔ تے ہن اتھوں عوام نسو نس جائی رہی ہے، ہن راستہ پکا ہوئی گیا، سیٹ ہوئی گیا جی۔ اتھے انہاں کنکریٹ بائی ہے تے اس راستے کی پکیاں کیتا ہے۔ اس نی وجہ سوں متبادل راستہ جیہڑا ہے سی، او ادھروں کڈیا گیا سی ہے۔ اتھوں ہیوی ٹریفک جانی رہی ہے، گڈیاں جانیاں رہیاں، ٹریکٹر جانے رہے، جس نی وجہ سوں اے متبادل راستہ جیہڑا ہے سی، او ترٹی گیا۔ ظاہر ہے اتھے سنگل سنگل سری پئی وی سی ہے۔ تے فیر اتھوں ٹرک تے گڈیاں کتھوں جانے سن؟ تے باقی ہن میں عوام اکھاں بند کری تے اتھوں جانی پئی ہے، نسو نس جانی پئی۔ باقی سائیڈا پر ریت بجری پئی ہے۔ اے روڈے چ اچھنی پئی ہے، جس نی وجہ سوں پولوشن پیدا ہونی پئی ہے۔ تے عوام میں جمعے واسطے جائی رہی ہے جی خادم آباد بازار۔ ماشاءاللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کوئی جائی رہے ہو؟ جمعہ پڑھنے واسطے؟ ہفتے بعد تساں یاد آئی جانی ہے۔ روز جمعہ ہونا۔ روز جمعہ پڑھنے ہونے، مطلب نماز ہونی ہے نا، وہ۔ نماز ہونی ہے۔ اور سناؤ؟ جمعہ روز ہونا۔ ہاں؟ ہفتے بعد ہونا جمعہ۔ ہاں، ہاں۔ ہاں، سر روز جمعہ پڑھنے سر۔ میں تو سر مثال آباد ہی تکیا، تو روز تک کون تکیا، اج نظر آئی گیا روڈا پر۔ نہ، نہ، جمعہ پکا ہی۔ جمپ شمپ تو نہیں لگے روڈا پر؟ نہ، جمپ شمپ۔ چنگی بنی گئی ہے روڈ۔ یاد رکھو۔ ہن اگلیاں بارشاں انتظار کرو، تے فیر تساں واسطے نویں روڈ بنواساں۔ انشاءاللہ، ٹھیک ہے۔ جلو ہے، اساں وی اچھنے آں پچھے سونے۔ ہن ٹائم شارٹ ہے۔ تے آخری ویو تساں تکی ہن جی خادم آباد روڈ ہے نا، میں ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ ہے جی اللہ روڈ ساریاں کی دے جی، جتھوں بندہ نسو نس جائے تے جمپ کیوں نہ اسی لگے۔ اس ویلے میں پہنچی آیا جی خادم آباد بازار۔ اج اساں جا موٹر سائیکل اپنا کھلایا نا، او بوٹیاں نے نیچے کھلایا، کیونکہ اج اساں کی اتھا موقع ملی گیا موٹر سائیکل کھلانے نا۔ نہیں تے اتھا اکثر گڈی کھلتی وی ہونی ہے تے راستہ اساں کی لبنا ہونا۔ فیر اساں جا موٹر سائیکل اپنا کھلانے ہونے آں نا، آپاں بلڈنگ ہی کھلانے ہونے آں۔ اج اساں ادھر کون گیا، پٹرول نی بچت کیتی تے موٹر سائیکل اتھا کھلایا۔ باقی جلنے آں بازار، نماز جمعہ واسطے مولوی ہوری سدی رہے تے باقی آ ویکھو تساں گڈیاں اتھا آئیاں ہوئیاں۔ فروٹ آلیاں، کیلا وی آیا ہوا، سیب وی آیا ہوا۔ تے باقی ہور جیہڑیاں گڈیاں آئیاں جو ماشاءاللہ ساریاں ہی آئیاں ہوئیاں۔ پاپا ہوری آئے بڑے دوروں سبزی اج کنی تے ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ پاروں آئے ہو؟ پاروں آئے ہو؟ کیا نام دسیا سر؟ صبح شاہ؟ ٹھیک ہے، کیا نام ہے پاپے نا؟ محمد رحیم۔ نہیں، نہیں، کیا دیا اچھے ہو؟ بس ایک ہی باری اس نے اتنا جمعہ ہے، میں عوام کی کیلے کھا لیا، کوئی جان شان۔ کیلا آنا انہیں یا سبزی آندی ہے؟ کیلے آندے۔ کیلا کوئی دیسی آندا نے، کیا وجہ؟ ٹائم کوئی زیادہ نہیں کڈیا، کالا ہوئی گیا جی۔ ماشاءاللہ۔ تے باقی آ ویکھو، تساں اتھا پاپڑ لایا ہوا۔ فروٹ، ہاں جی؟ اے چیک کرو نا، سیب چیک کرو نا۔ جمعہ پڑھی چھڑیا، پھر چیک کرنے آں۔ ٹھیک ہے۔ سب ورائٹی۔ آندی، تھوڑی تھوڑی ساری آندی ہے ماشاءاللہ۔ باقی اج اتھا ایک نویں ورائٹی آئی ہے جی، چنے چاول، صبح نا ناشتہ۔ اگر ناشتہ نہیں کیتا، دیہاڑی کھانے جا تو کھائی سکتے ہیں۔ تو باقی اتھا اکثر گڈیاں شڈیاں کھلتیاں ہونیاں، اتھا جا بنی رہی ہے، پلی مکمل کونی ہوئی ہے۔ پلی مکمل ہوئی نا، اتھا رش نی صورت حال ہوسی نا، او زیادہ ہوسی۔ پر اس وقت تک گڈی کھلتی وی ہے، اس وجہ سے کھلتی ہے کہ اس نے اپر چھت نہ بائی اڑیا۔ اگر چھت نہ پیا ہونا سی، تاں پھر اے آلی صورت حال ہوئی ہوا۔ باقی اساں چیک کری جی خادم آباد بازار نا ویو۔ عوام جائی رہی ہے جی نماز جمعہ واسطے مسجد وچ۔ تاں اس ٹائم بازار لگا ہی ہونا ہے، اتھا کوئی آمد و رفت نہیں ہونی ہے۔ دکاناں جیہڑیاں کھلیاں ہونیاں، او وی نہ ہونے نے برابر کھلیاں ہونیاں۔ یہ ہن تھوڑی دیر بعد اساں بازار چیک کرسو، پتہ وی نہیں چلن گیا کہ خادم آباد بازار ہے یا ڈڈیال بازار ہے۔ خیر، ہن اساں جلنے آں جی نماز جمعہ واسطے مسجد وچ، نماز جمعہ پڑھی اچھنے آں، تاں پھر تساں کی ملنے آں۔ فائنل نماز جمعہ پڑھ کے میں آئی گیا جی خادم آباد بازار۔ ماشاءاللہ۔ عوام جائی رہی ہے جی اپنے گھراں وچ۔ پڑھی آئے جمعہ؟ کیا ناں ہے؟ کیا جاسوں؟ کیا جاسوں؟ جگہ پتہ ہی کونی۔ پتہ نا نویں آئے ہو، اس وجہ سے جگہ صحیح پتہ ہی کونی ہے۔ بلتھی سوں۔ ماشاءاللہ۔ اور سناؤ، صحت ٹھیک رہنی نا؟ جمعہ مبارک رہے۔ اے بابا ہوراں نے جائی رہے جی گھراں نی طرف، باقی ماشاءاللہ تساں چیک کرو نا جی، گڈیاں بڑی عوام آئی ہے، موٹر سائیکلاں بڑی آئی ہے، باقی پیدل عوام وی جائی رہی ہے اپنے گھراں وچ۔ باقی کچھ عوام اتھے شاپنگ وی کری رہی ہے، جنہاں سیب گھننے جی او سیب گھنی رہی ہے، جنہاں کیلے گھننے او کیلے گھنی رہی ہے۔ تے جنہاں سبزی گھننی ہے جی او سبزی گھنی رہی ہے۔ خادم آباد بازارے اج تساں کی رش زیادہ نظر آئی رہی ہوسی، ویسے وی بازارے چ رش زیادہ ہے۔ باقی ایک مسئلہ یہ ہے کہ اتھا جے روڈ پوری بنتی کونی ہے، روڈ پوری بنتی کونی، ظاہر ہے اس نی وجہ سے وی رش اتھا آیا۔ اے نیچے اتھا پلی بنائی رہے، تو پلی جب پوری کور کونی ہوئی، جدوں پلی پوری کور ہوئی گئی نا، تو پھر اتھا رش نی صورت حال نا پتہ نہیں لگن گیا۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، واہ جی واہ، میں کیا یہ بات ہے جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عوام شاپنگ کری رہی ہے جی۔ جمعے نے اتھا اے تاں رونقاں لگیاں ہونیاں نا کہ اتھا عوام بڑی تعداد وچ اچھنی ہے اور بڑے بڑے دوروں اچھنی ہے جی۔ اور اس نے وچ خادم آباد نے مختلف گراں ہونے جی، جس وچ کھیری بھی ہونا، ستھلا بھی ہونا، بلتھی بھی ہونا، انکڑ بھی ہونا، کنجور بھی ہونا، گجرتھلا بھی ہونا۔ اور باقی خادم آباد نے جتنے گراں بھی آئے نا جی، او اتھا اچھنے شاپنگ کرنے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، عوام سٹل آئی رہی ہے۔ نماز جمعہ پڑھی تے۔ اج کل اتھا فروٹ والیاں گڈیاں کم آئی رہیاں۔ اور اس وجہ سے آئی رہیاں کہ اتھا بنی رہی ہے پلی، جب پلی بنی رہی نا، عوام اگے پچھے بھجی جانی ہے۔ یا ادھر جانی یا ادھر جانی۔ مسجد نے اگے نہیں کھلنی۔ کیا کہ عوام اتھوں پار ہونی ہی کونی، اگر پار ہویا گڈیاں ساریاں اتھا کھلتیاں ہون، اگے پچھے نہ کھلتیاں ہون۔ جیسا کہ تساں کی بتایا کہ اتھا خادم آباد وچ اج نویں ورائٹی آئی ہے چنا چاول نی۔ چنا چاول والے پاپا بھی آئی گئے، انہاں ہن اتھا ریڑھی لائی ہے۔ تے انہاں کس جگہ نے، کس علاقے نے، اس گلا اپنے کوئی نہیں پتا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے پاپے نا؟ اے چنا چاول۔ چنا چاول دے رہے ہو، ناں کیا ہے؟ نام محمد شبیر۔ کس جگہ سوں؟ اجیرے تو۔ اجیرے سوں۔ ضلع پونچھ۔ ضلع پونچھ، ماشاءاللہ، بڑے دوروں آئے ہو۔ اتھے پھلے تو آئے ہاں۔ پھلے سوں؟ ہاں، پھلا رہنا اتھے۔ کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھے؟ اے تقریباً ہفتہ ہویا میں تے ریڑھی لانے آں۔ تکیا نہیں ہے؟ ہفتے تو اتھے ہی کھلنا، اگے لسا، سترو، کوٹھا، ادھر ہونا تھا۔ پھر تسی تے لانے پے ہو؟ ہن پکا اڈا کری چھوڑیا اتھے۔ اس جگہ؟ اگے گول گپے، چنا چاٹ، فروٹ چاٹ لانا سا۔ ہن چنا چاول کری چھوڑیا۔ موسم نے حساب نال لانے ہو، کس طرح لانے ہو؟ جی؟ موسم نے حساب نال لانے ہو، کس طرح؟ بس حساب نال لانا۔ ٹھیک۔ حساب نال بس۔ شو کرو نا۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، وائٹ چاول ہے، نال ہے چنا۔ اے ماشاءاللہ اتھا پاپا لائی رہے، عوام نی خدمت کری رہے۔ خادم آباد وچ اگے ورائٹی موجود کون سی ہے؟ اے پاپا نے اتھا متعارف کرائی ہے، انشاءاللہ اچھا رسپانس ملسی ہے۔ تے کیا رسپانس فی الحال ملی رہیا؟ جی؟ رسپانس کیا لبھی رہیا؟ ٹھیک ہے، الحمدللہ، شکر ہے۔ کسا پلیٹ لائی نے؟ 150۔ 150۔ ایک ایسا چیز ہے، کون سی پاپا نے اتھا آندی ہے، تو انشاءاللہ اس چیزیں وچ کافی منافع ہوسی، کیونکہ جیہڑی چیز نہ ہوئے نا، او اگر بیچو نا، تو اس چیزاں کو منافع تو ہونا ہی ہے۔ خیر، اے پاپے اتھا چیز لائی ہے، باقی کیا پچھے تساں چیک کرو جی، کیلے، سبزی، فروٹ، جو تساں کی چاہیے، تساں کی اتھوں انشاءاللہ ملسی ہے۔ کشمیری سیب آیا ہوا، عوام کشمیری سیب گھنی رہی ہے۔ اج کل اس نی ڈیمانڈ جیہڑی ہے نا جی، او کافی زیادہ ہے، کیونکہ اے سیب پینا پیا سستا اور کھانے چ بھی مزیدار میٹھا۔ باقی اگر تساں کی خادم آباد بازار پھیری توڑی تے چیک کراں، اتھا تاں عوام شاپنگ کری رہی ہے۔ جیہڑی عوام شاپنگ کری رہی ہے، او جائی رہی ہے انہاں گھر۔ اس تو اگے چلے جاؤ تاں ادھر عوام شاپنگ کری تے جائی رہی ہے گھراں اس طرف۔ اساں ہن اگے پچھے نہیں، اتھا بازاریں جیہڑی شاپنگ ہونی سی نا، تاں او اتھا آلموسٹ ہی ہوئی گیا۔ اتھا اساں کی ملے جی نعمان بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ سناؤ، الحمدللہ۔ دعا کریا کرو۔ زبردست ہے، چپ سا کی املی۔ مہربانی، مہربانی۔ ماشاءاللہ۔ اج کدھر آئے ہو؟ بڑا پیارا بنایا۔ اج کدھر آئے ہو خادم آباد؟ اج جناب، اسپیشلی ساڑے دوست ہے ماسٹر زبیر صاحب۔ جی۔ اج او اپنے کاروبار نا نال ہی جناب افتتاح کری دے، اوپننگ ہے انہاں نے کاروبار نی۔ تے اس نے حوالے نال جناب انہاں آخیا سی میں جمعہ تائیں پڑھساں خادم آباد ہی، اور اس تو بعد جناب انہاں اوپننگ کرساں اتھا جلساں۔ اج تساں نی خواہش پوری ہوئی گئی جمعے والی؟ ہاں، جمعے والی ہوئی گئی، بالکل۔ ماشاءاللہ۔ بنائی نا ویڈیو کونی؟ ہاں، ویڈیو تھوڑی نال بنائی ہے۔ اس وچ مکس کرسو؟ ہاں، مکس کرساں، اکا بناساں ساری۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ پیو ہے تو باقی بہو ہے، کیسا لگا تساں کی؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ گرمی ہے کونی؟ گرمی می دسنی بھی، باقیاں کو کونی دسنی میکی۔ سب بہو ہے کونی؟ گرمی بہت سخت ہے۔ بہت سخت ہے۔ پھر میں نا ٹائم نال گھر جاؤ ہے نا، میں ٹائم نال گھر جاؤ۔ کم اوور ہوئی جائے۔ اور باقی عوام ادھروں اچھی بھی، سو ادھروں اچھی رہے، پاپا پتہ کدھروں آئے۔ ہاں، جمعہ پڑھی پہلے۔ اور؟ ہن گھر جلے ہو، ٹھیک ہے۔ پھر انشاءاللہ گپ ہونی ہے۔ باقی انہاں جیڑی عوام شاپنگ کری رہی ہے، وہ جائی رہی ہے گھراں نی طرف۔ پاپا نعمان ماڑے سوں سخت ناراض ہویا ہوا، سخت ناراض ہویا ہوا۔ غصہ کرنا آج کل۔ آج کل غصہ کرنا ہے ماڑے پر۔ اور؟ ماسٹر جی ناراض ہاں تساں نال میں۔ کیا بھیا؟ ہاں، ہاں۔ میں تساں نے بنواساں اس کی بھائی۔ انہاں راجے نا ایکسیڈنٹ ایک باری ماڑا کیتا سی ہے۔ تاں انہاں آخیا سی یخنی کھوالساں سے۔ یخنی کھوالساں، یخنی بھی نہیں نہ کھوالی ہے۔ اے ککڑی سائی پئی گئی ہے۔ او کھوالسی نے، پتلی والا۔ اور؟ ٹھیک ٹھاک، اور سناؤ؟ کونی آئے ہو اج؟ اج ماشاءاللہ جی کونی، کم ہے پنجاب دے۔ ہن پھر روئے نا، بعد پھر اچھی غصہ وصہ کرنے ہو۔ کل انشاءاللہ ایسا۔ ہاں، ٹھیک ہے، ٹائم نال ویسے آئے۔ انشاءاللہ۔ ماشاءاللہ پڑھیا رہنا۔ پڑھیا آیا، پڑھیا۔ اے عوام ماحول بھائی کیا پوچھنی، جمعہ پڑھیا نے یا کونی پڑھیا نے؟ انہاں کی لگنا میں خالی ویڈیو ہی بنانا ہونا۔ کیا حال ہے؟ جمعہ کونی پڑھنا ہے۔ انہاں کی اے نہیں پتا کہ میں جمعہ پڑھی تے باہر اچھنا، تے جمعہ پڑھنے سائی اتھا اچھنا، ویسے نہ اتھا اچھنا۔ فائنلی شاپنگ والا سسٹم مکمل ہوئی گیا۔ لوگ شاپنگ کری تے جائی رہے گھراں نی طرف۔ باقی عید میلاد النبی نا چند وی چڑھی آیا۔ سبھاں سوں پہلو ساریاں کی عید میلاد النبی نا چند بہت بہت مبارک ہے۔ اس نے نال ہی خادم آباد بازار وچ جشن عید میلاد النبی نے سلسلے وچ تیاریاں وی شروع ہوئی گیاں۔ روڈ بساں کی نظر اچھنیاں ہوسن، جھنڈیاں شنڈیاں لگیاں وا۔ تے اتھے جیہڑیاں تیاریاں شروع ہونیاں، او تقریباً مہینہ پہلے ہی شروع ہوئی جانیاں۔ تے جنوں بارشاں کوئی تھوڑیاں زیادہ ہوئیاں، جس نی وجہ سے تیاریاں تھوڑیاں لیٹ ہوئی گیاں، اس طرح ماحول وی نہیں ہون گیا جس طرح خادم آباد نا اکثر ماحول ہونا۔ او اس وجہ سے نہیں ہون گیا کیونکہ اتھے بارشاں کافی زیادہ پئی گئیاں۔ اے تک فوارہ بنائی رہے، کھدائی دوبارہ جنہاں اسی مکمل کری اوڑی ہے، اتھے فوارہ بنائی رہے۔ اگے اتھا فوارہ بنانے ہونے سن، اتھا جنوں مالے سسٹم کونی ہے۔ اس تو اپر تساں چلے جاؤ، اتھا وی فوارے نی انہاں کھدائی کری اوڑی ہے۔ تے باقی سائیڈا پر انہاں جھنڈے آلموسٹ ہی سارے لائی اوڑے۔ باقی انہاں لڑیاں لانیاں لائٹنگ آلیاں، تاں او بندہ ایک دو دیہاڑیاں چ لائی گھننا۔ اجے 10 دیہاڑے آئے، 10 دیہاڑیاں چ آلموسٹ یہ خادم آباد بازار کور کری گھنسن لائٹنگ نال۔ تقریباً 30 سوں 40% کم تے ہوئی گیا، تے باقی 60 سوں 70 جا پرسنٹ رہی جانا، او آلموسٹ 10 دیہاڑیاں چ مکمل ہوئی جاسی ہے، کیونکہ اتھے جا کم کیتا جانا، او زیادہ راتی کیتا جانا، دیہاڑی ہونی ہے گرمی، تے پھر اس طرح کم وی نہیں ہونا، سارا کم ہونا جیڑا او راتی ہونا ہے۔ سائیڈا پر تساں تکنے ہوسو پورے خادم آباد بازارے وچ جشن عید میلاد النبی نیاں جھنڈیاں لگیاں وا۔ مین کہ جھنڈیاں دا کم آلموسٹ ہی مکمل ہے، تے باقی جا کم رہی گیا نا، او لائٹنگ آلا رہی گیا۔ لائٹنگ آلا کم جیڑا ہویا، او تقریباً 30% مکمل ہے، تے باقی روڈاں پر لائٹنگ رہی گیا، بلڈنگاں پر آلموسٹ ہی ساری لائٹنگ ہوئی چکی ہے۔ تے باقی تساں کی عید میلاد النبی نی تیاریاں نے سلسلے چ ایک الگ ویڈیو بنائی تے دساں اور تساں چیک کراساں کہ تیاریاں کتھا تک پہنچی آیاں۔ تے باقی اج نی ویڈیو دے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔